سلام و درود و درحبات گندرین دیوان چاروں کو گزدار وکار کو جاستے وشو سلامت باتیں مرچی ما نوکین دیگه ایک واجہی وتی دیوان دعوت داتا و ماوتی مہمانہ دیوان تو کا وشت کنے و بلوی ساچ یوٹیوب چینل تو کا ماشمارا واجہ براہ گپ خبران باری باری اسرا عشقنائے نے یہ دیوان تو کا جس کنو کے واجہ زبردستی و مہمان نو کی کہت وتی پجارا وت کن و منش میں کستر و بزاں ردبند و خدا بخش بلوچ و کمکار و دہمی باپشتی زی میرے واسطہ مرچی سروز سرا گما مارا ہمرداری کتا واجہ لطیف دامنیا و امیدیں کہ دیوان شمارا وشو زیبا لگ گتے بیائی ماشمانو مرچی گوش داریں واجانے گندن تو کا کہ مارا شمارا 6 سرپدی دیں. السلام علیکم بلوچی دیوان وجہ شمارا وتی دیوانا وشت کنا اللہ شمارا وجنام بکن تو وش وشال بکن تو کش و کشال بکن دائیں پگل و شادام بکن اللہ شمارا ور جانے بدن ایا ایمان بکن ایمانا سلامت و قائم دائم بکن وجہ خدا بشتی سلامت کو رستت راہ دل جولان کیا سلام برسی باقی ارشی بنی و اصاپا گوشداری من سلام برسنتے من نام وجہ محمد شاہر بن حیبتان شاہر بن آشم شاہر و شمارا جستی چا منا چے ہستے چیزیں کہ من زارم و چیزیں کہ منی سمجھم ما یا بے تعلیمی مردمیا بلے چیزیں کہ من سمجھان و زانا انشاءاللہ شمارا یہ جوابہ دیا وہ کیسے شما جسمت کنے چما و من طرپا چے شمارا کھلا سلام برسی ہر سوالی جستی وجہ کنے شمارا گورنمن اجازت سے کت کنتا لگ منت وجہ خدا بج لگ منت اللہ تعالی سلامت و خوش بکنات سلام درود درحبات وجہ شمارا گندن دیوانا وشت کنا وجہ کہستے منی استاد و وجہ کہستے بابا محمد تر وشت کنا او تو وشت کے عید مانا ما گون تو کہستے ساڑیاں وجہ تو کہستے وتی تعریفہ بکن کہ تو کہستے کہے او کجا نشتگے او ہنو کجا ہے او تی بنجا کجا ودی بیتگے تصدیر ہے السلام علیکم بیٹا زبیر تو وشت کنی دیوانا اللہ تعالی وجنام بکن خوش و وشال بکن تو کل شادام بکن تو بر جانے بدن تیا ایمان بکن ایمانا سلامت و قائم بکن برے بیٹا کیسے منی پیدائش مولود کیسے بیتا دشت پنودی یعنی میں پیدا بیتگا 940 او کل مردگا 45 کیسے میں شتگا کراچیا انہوں میں نندنیا دمودا کراچیا بیتا تو زیادہ تر اڑا جاگا حمود بیتا دم آیا ایسی شاعری لین گتا تو شاعری راہ بند گتگن تو کیسے نا استاد دنبا بیتا استاد پیدبا مدے گا تاکہ 10 سالا 45 چاچی تا 55 تک آئی گرا کیسے من اتارا کامیاب کتا نی کیسے گرا میں ہوتی شاعری لین زرتا پدات کا یا دوریا ما قرآن اس چیزی وقت بدتا شعر و شاعری کتا آیا چھ بات کیسے شفت پنچا گرا مات کگا یعنی خلیجہ دقل بیتگا مسکتا تو منی پاسپورٹ اتکا چا مسکتا چھ گرا مات کگا مسکتا گرا اما منا شفت پنچا دے مینگو یعنی ہمیں خلیجان توکا آیان انی منی نند نیات کیسے امان جائے کرنتی بریمی علائن کشائیں من بریمی نندو کا وہ چوک آل اولادانگو سلامت بات شو وجہ یہ منی مولود حساب کتاب شمارا منگوش واجہ محمد تو شاہری کجام سننا بندات کو پہلوانی ہوئی گشندہی کہستے او چھپیم ترائی شوق فادت کے تو گشندہی او ای پڑات کے ای بابتا مارا کمی سرپدی بدے تو شاعری منا چدر کسانیا کہ میں ہوش سنبھالتا منا بیتا کہ بنی پیت شاعری بیتا سازی لوگا بیتا گا میں کسانیا چھ میں تمبور پتے زورتا گو اشارہ کہستے ساز ہنگنا نزانتا بل لگتا گا جنگا گوڑا من پیتا تمبورا ساز کتا منا داتا با ساز چوشب بھی
در کسانیہ یعنی 5 سال ہے چوک بیتگا منا اشیاء شوق بیتا لوگا درت کا بیتا موجود بیتا لوگوں تو کا علماء ہر وقت اشارہ زورتا وسرا چنگ چنگ زانتا نہ زانتا بلے وہ من پہ تمہارا سوچ دیا کو تا چو بجا وہ من سکا کو تا زانے گڑا وقتی کے ماں شتگی کراچیا گڑا مطلب وشا ماں استاد فیض محمد دمگیری کو تا آئی شاگردی کو تا گڑا ماں یہ لین چیز لیری میری دروچ چمایا در برتگاں داں کے پنجاب پنچا 10 سال تو کا اور ماوتی ہاں کامیاب بیتگاں وہ کول مردگاں منی عمرہ 5-10 سال بیتا میں یہ لین تو کا یعنی بالکل ماہر بیتگاں گڑا پیدا مدہ ہر جاگے پنجگی بیتگاں ہر جاگے امبرا بیتگاں میں پلا امبرا بیتگاں آئی گوما بیتگاں آئی امنا سوچ دیاں کو تا وہ زیری میری یہ راہ اور رہبن درچا استاد پید محمدہ چی یعنی میں در برتگاں دا پنجاب پنچا 10 سال درمیانہ رندہ کے گڑا منا ٹرائی کہتی اس کے تو برابر ہے ترہ گور میں اجازتے کہ شاعری کرے تو کو تکنے بجاں ہر کسی کو میں جانے بجاں گڑا میں شاعری چا پنجاب پنچا چی یعنی زورتا شاعری کو تا چیزیں وقتا کراچیا اس کو تا نا پدا آیا چی بعد ماں سنہ 60 کا مکرانا پدا مکرانا 5 سال شاعری مکرانا کو تا زانے وہ کہ ہستے مان داں کہ 65 گڑا میں اے ملکات کا گم واجہ کہتے محمد تو مارا ای بگوش کے تی اولی دیوان کجا آمات کہ تو دا شہر جا تو گوشدارو کانا و تھینی مگو کہتے دلگوش کو تنچو کہ ما اشکتا کہ تی یک بلاہیں نامی ما قرآن پرشتا یک بلاہیں کہتے ما قرآن بلکہ تیو کے بلوچستانا کہ چا پیز محمد اور راند ای دمگ شاہر تو بیتے گئے کہ ای علاقان تو کو شاہری کتا کو پیز محمد مقابلہ مردمی بیتے گئے چونکہ استاد پیز محمد یک دریائی بیتا گو آ بلوچی پیت زانک بھی او کہتے ہیں تو مارا یہ بگوش کہ تی اولی دیوان کجا بیتا او تو کہتے ہیں اولی دیوانا چونے شہر جتا وجہ بلے منی اولی دیوان کیسے بیتا وہ کادو کا لالو کیٹا کادو کا لوگ شاعر بیتا بولا موسیٰ گواردت کراچی پادت کا بیتا نام تواری بیتا وہ لالو کیٹا سیٹ الیاس میتگا مارا لوٹائیں تگے دوئینا پورا کیسے محمودہ مقابل بیتگیں اس کو تینا پورا رندہ یعنی تو زانے شاعری تو منی زہرہ من تی زہرہ پورا ہاں شپ 12 بجا من کادو واپینتا من یوکا جتا زانے نا 10 شب روز بیتا ای میں پراچی گوڑا منی وہ نام کراچیا جگستا اشیا چے بعد دمی میں پر منی بیتا گو سالمیہ پالوان سالمیات کا کراچیا اس کتے وقت بیمارا علاج واسطہ گوڑا کھلریا کیسے نہ زگرانو گوڑا میں پر لتے مارا لوٹتے گئے ما شوتے گوڑا من جت منگو وجہ تو یک وش نہ جانا چھے تو بلائیں شاعری میں استاد ہے تو رمیم کیسے شاگرد ہے تو استاد پیز محمد وڑا وہ تو سازاں ہوتی ڈولا کم منتی رندہ بنگو پروانے اس کے شر منچو گوڑا سازاں کیسے سرا بیتا دا شپ 11-12 جتی گوں ساز جال بیتا ما یہ سابق پیر مردہ یک مرد بیمارا ما شاعری پہلوانی ہم زانتا کہ یعنی مزنے پہلوانی گوڑا کیسے ما عزت احترام کو تا گوڑا اسی منچو من نی توستگا منا اس کا بیوار کو تا گا تاو جنے ترا اجاز سے گوڑا تو سازاں ودولا کش بردا ہو بھی جاؤں آو وجہ تو اجاز دے وشی ہو موشتا شہر رہے گوڑا من جنا گوڑا من ساز وطی دولا کشتگا من جتا شپے 2 بجا 6 بجا من چارتا عرصی رچگا آیا منگو وجہ تو چتو بیوار ہے چتو اسی نام بیوار رہے تے زیرے گا تو جنے موتی بچکی ترارگا کپم شتا میں راہ ہم آئے
گوڑا میں کلریے لنڈرا چی یکیت گوشی وجہ تیزانا چی مات مرتا تو گریو گا اسی چپ بھی گئے بنی مات مرتا مات تی مرتا ہودا بچے چی کنگائیں گنڈو چما پکا ہودا بچا بنی مات مرتا مگریو ای میں دوی میں پل بیتا او اللہ تعالیٰ دیکھی بیتا سیمی میں پل منی بیتا سندہ شادات پورا وہ پالوان بلندہ نوک ورنہ بیتا وہ پات کا بیتا ہمدہ میں پلیا مارا مدشار کبت گئے وہ پالوان بلندہ اللہ مہربانی ماہا واپین تگو ایو کا جتاب خدا بکتا استاد پید محمد دے گا آج چیز راہ رب بند رب کی بنا سوچ دات گا اوڑا ماما راہاں کا شوتا گا اور شاعرہ زیادہ سرجد نکو تب زانے آیا چے بعد وجہ بیتا مقابل میں سوالیے ملیرہ داسور پڑا زانے نا گوڑا ای میں پلا چے بعد گوڑا بنی نام ہر جاگے جکسان بیتار جاگے گوڑا سجی کراچی تو کا یعنی کدی تارو لین کدی لالو کیٹ کدی شراپیا کدی ملیرہ کدی لانڈیا کدی سیٹ باغا گوڑا میں پل جتا ہر جاگے نام توار بیتا وہ یہ رندی کیسے منا حال آگے کہ بیا مزار ابراہیم لوکے ڈیرہ میں پلیا آئیں ہمیں استاد پاٹیا آورتا ہوتی گا گوڑا ماں شوتا ماں وہ بکاری نیستا بچ کو ورنہ آئے تھے شوتے تر رگا یہ دعوت نہیں ہمیں گوڑا سوالی شاہر کیسے مرد تہا کپت گو مرد وہاں پرما سوالی شہرے بجا گوڑا سوالی تزانے بلائیں شاہری ہے سوالی گورگیج گوڑا ایک ایسے اندر لگ گئے جنگا اور مردمہ وڑی وڑی کو اسی شما اچھا میں اسے میں دیتا یاد آؤں کیا سوالیہ درش میں اچھا میں اسے منی چوکی منی برات نے پر کی نہیں بل کم کے صبر کرے میں مزار دنبا کرا چکرے نا مان بورا کلا چارو کپگا سودلا بدار ہے مزارہ میں ابرا زار کچھ تو مزار دیوان یلدم مزار شوپ لوگان نے مگا من دکب تا ٹیبل سرال نشتنگو سلام ایدہ جوڑی کو شترا ہے منگو ہاں امام شام تین پیری پاری گا مہا نگن کی پچھان گو شی تو ہر جاگی پلا مان جت گئے منگو تو کہ ملی راچی حق لتا ایدہ مرد سرا کب تگئے مہن ٹھیکشا نندان گو ایدہ ہاں من سوالیا جتا زانے یہ منی یعنی شاعری بنیاد شروع بیگی بیتا منگو عمر میدہ ہاں میں کل ریا جتا گو عمر میدہ گوٹ سک مزم بیتا چا پیسوے گا ما دیما بیتا بل مسل چی بیتا کہ ناساز شاعری بیتا لین نبیتا سازگر نبیتا وطا بے ساز دیا وطا دور داتے گوٹا جواب داتا خواجہ محمد تو چک نام گت کے منی اولی دیوان گو قادر بخش کادو کا بیتا او کادو ہم ہوتی دورا ایک پہلوانی بیتا تو چو پدا گوشت کے ماں آئیرا کستے واپین تا یہ واپین کے مول و مراد چیئیں او دومی توشت کے دومی دیوان منی گو سالمیہ بیتا سالمی ہوتی عہد بلاہین و مزن پہلوانی بیتا کہ بلوچستان سیمی نمبر پہلوان مزن نامی وشگوش و برستوار بیتا او تو کہ منے گوشتی کہ سازاں وتی وڑا کش و چطور کنے وجہ ای سازانی کشگے مول مراد و شی ہمارا بوجھو کہ سازاں چون کشاں او تو گوشت کہ ماں کادکوارا واپیتا ای واپینگے مول مراد یہ حساب کتاب ہمارا کسی گشین بھی دیگو ایچ تو رہیں بلے بیٹا مانو کادکا جت کادک میں واپین کے کادکا کم کے زیادہ ہی کنم کادکا کراچی تو کا نامت لوگ پات کو شاہر دنیا ہے گوڑا ساز کش سازاں سرایا وط ساز کش گایا نا ماں ایچ نہ گو گا بچکی تا احترام کو ماں ایچ نہ گو گوڑا سازاں شو یعنی وہ تی حد گئے نپش کب تک تیمے فیم یعنی میں پش کب تک سیما ہوتا گپت یعنی نو پیچا شوتا نو پیچا آدھے وقتی کے چکیے ہے گوڑا آلازو میہا دے جنگ لوٹی سی مارا ٹپارا اسے یک دوبرہ درکارا گوا کہ سازاں کش ہمیں دا ہاں گوٹی ہوتی برابر نے زیری بند کو تی نکوتا منزل درکا در رہے منفرو دی گوہرو آئیے درکا گوشی کے کادو ساز شر رہا سازاں حد کو تا ترا کمال ہے ہاں چو پیش دارے
کہا تو کہ دب تو بزار تراڑ کلام ربانی بھی تو نہیں کہیں پہ تصویر سرودی ہے کہ منتر تھی دمبا بکرا بتر رہا دور رکم کی چڑت گوشی آو شہر مرد شہر آلاس کا سازا چکا ماں شہر کیسے آلاس کو ہوتی دور کا سا سروت کو میہا سروت کو میہا نکی چھست کو شہرہ دا گوٹ نرسینا اومنی واجا دور کا سروت داشی مل کمی دور کا ساز نکشی اس کو تو نا ہش دال داغال ڈگوس گوٹی مور بھی پاک مور بھی تمبور کی ایک کو دور کا درے نہ جانے دور سروت نکشی بڑا گوشی بجا منچو تو دور کا گو بجا تو شکار گوست میں دے بڑا مساز برابر کو تا من جا دور کا آئی وپ سگا بانا ہمیں بھی تی یعنی وپ تی یعنی جتی نہ کو یکی باقی تو کا پائے سالمی ہے گا سالمیہ بلے سالمیہ من سرا کو مگو جا تو پیر مرد جنتی بیمار ماہزانہ تو بلائیں شاہری ہے اس کو تے ماترا اگر نہیں تب رہتی نام توار میں اس کو تا وہ کیسی تو رمیے شاگر دے تو اجا میں استاد تو سرابی ار جاگئی تئی زورا انساز یا پیچیا دو پیچا یا سہ پیچا بیدارے منتی دمبا بامبس گوشتے شر اور ساز اللہ بلا یعنی چار پیچھے اور تو نو پیچھے جاگا چار پیچھے کو تو وہ مجد دا کے شپے یازدہ چیزی بیت وتی گو کے منچو منی توستگم نہ اس کا بیوار کو تھا اگر تو لوٹے جانے سازا وتی ڈولا کش برز کرے جالی کرے ارچی کرے تو بھی جاؤ یہ یعنی برز جالی گوڑا مساز وتی حسابہ کشاں کو تھا جناں کو در روچ بیت سمجھتے ہو جا یہ حساب بیتا گوڑا مشین کاد کو باری گا کہ شب وقتی کے روچ بھی سوالی بھی اندر دیوارا نشتا سو بسرا میں نشت کے منی شہر بندہ مولا باندھا تگا سوالی پادا گرام بھی آت کھندانے کھندی نا سلام علیکم وعلیکم السلام کادبہ چونے تو اسی کو آکو منا کلاغ زیرہ اسی مو کلاغ نزیرہ میں تو جوڑی کرنگ آیا تراغا خدایا مگب تے کادو اسی پتارا ماں وسکتا نبی تکپک پیرے مردیا کواشیں یہ ساز مانچو کو تو جہنمہ بور تو گھر کو تو رسیم تک انگا نہ سرتا یہ ہما پہ تو چوک کے وہ درد کا کئی دستا پتا پیزو ہے گا تو کم کے دماغ بکا عقل بکا اسے پا ساز جنے تو نیزت بیتے نا دنیا تو کا تو اولنگا تا تشکی عزت ہستا مرچی مرد ترا برابر کو کلاغ دورتے اور در کا در رہے اسی کہا دو تو منا گوشے کہ تو کئی پہ تسرو دیے تو وصلہ شاہری نئے ماں سازی ہے ماں زانے یہ سازہ ہے نو پیچا ترک ترکے پرے یہ زیریگا جنگاہیں تو چا زیریگا کب تگئے درہ عجپا گوربا منکند ٹپے زبر رگے آسمان دے ماں گرما مرد گوٹا پا جا کارے نا مطلب چوشے ساز شرم تو سر پر نہ بے تو جو نظانے ترشا پوڑے کو آپتا دور دا تین چو نام ایسا کراچی تا ادرو میں پوڑ آپ بھی تو ترے بوٹ تو گو نشر ہے تو عزت ہے در نظر ساز جا کشا نی ای گب بیتگا وجہ سمجھتے با گوڑا ہما کادو بیت دا روچ مرچیگا منی دیوانا نجتے گو دا اے ملکا نا ملکا خواجہ محمد کہتے ہیں تو ہمارا مقابلہ بابتا ہوتی گا کم کسر پیزے کہ تو کجام گشندانی کو مقابلہ کتا چوش کے بلوچستان ہے لہتے نامی گشندہ بیتے گا پہلوان بیتے گا کمال خان بشام ہوت شہداد یا پہلوان مزار اشان گوما تی مقابلہ بیتا یا نا یہ بابتا ہمارا کم سرپدی دے السلام علیکم دیوان گوجہ شوارا وشت کنا اللہ شوارا وجنام بکن تو وشو وشال بکن تو کشو کشال بکن دائم گلو شادام بکن اللہ شوارا عمر جانے بدن تا یا ایمان بکن ایمان سلامت و قائم بکن بلے وجہ منی
یک ملاقاتی کو ملا کمالانا بیتر 1976 سنه یار محمد دجی کتگ دجا نندو بیتا ایرانا اشیا میں ملکا مکسرا سانگی زورتا و یار محمد زامات بیتا نام بیتا عبدالرحیم لانچوالا اشیا معلوم یعنی چه مکرا چه کشتا برتگان دبیا لانچام و یعنی شبقی لین توکا بیتا ہوتی گا گڑا شاہ کمالان آورتگا چه ایرانا چه مکسرا گڑا اے مرد اتک میں ملکا دعوت دے گا بے عبدالرحیم پسمس گرے گا گڑا مردہ منی گڑا اتک سلامتا جوڑی تیاری کو تو اسی وجہ محمد شاعر توے منگو ہو گوشی منی وسر کثیر ملا کمالان ما آورتا چھ ایرانا چھ بلے مردمہ ہر جاگے میں روان دعوتی چیزیا بغیر تی نامہ دے گا پنی تو چوکا ترارا میں لوٹتا تو بیا بنی سیرا ملا کو دے پدی میا منگو بچا عبدالرحیم ملا شو مہمان ہیں شو امبرائے اتخگے شو پدا میں ملک کے ناراضی پادکے پدا شو دلگران بے شاعری ہما چیزیں کا کوشش کر کے من نام بستر بھی اسی طرح آپ را کارنے تو لوٹتے گئے مارچی کا رواں یہ دشتہ جہل دشتہ سر دشتہ دعوتی چیزیا بغیر تی گپا دے گپ نہیں من گوا مردوانی تو لوٹتے کمانا وزنہ ہوتی گا تو بیا ماں ہاو کو پدا ہم ہوتی ساز و ماز نہیں آورتا کہ سازی پالوان مرادہ پنجگی پالوان بشام تھی مسیر شپا دز کی شفاعت کم مکسرہ میں پارٹی مردم دروات کم من حمدہ کے استین دیوارا نشتانو یا بر نشتان گنا عبدالرحیم پادا گرانا آت گوشی تو ادا نشتگے منگو وجہ من کجا برندہ گوشی تو بیا کباران کشاب منگو وجہ شو پکا کرے بر مردہ جست کرے گوشی نا پادا پادا گرتی وندستا آورتی ملا کباران دے میں نادیں سلام دعا بیتی جوڑی بیتی گڑا پالا مراد جس کو ورنہ کہیں شی ورنہ پلانی محمد شاعر حیوتان شاعر چوکی شی ہو نام اشکتا مردہ شہر الاس کتگا ہوتی تمور گدہ مننے مگا مندی دیوانا پادت ماں گوبر کی ہوتی کاری پی چتا جاگئی انسانی گڑا ماں شہری دپا کو شہر منجت الاس کت ملا کبالانات تمبور کی زوم نہ پر یاد منا اسی طرح کودا غلام شاہ کودا بشیر احمد لوٹا قدان ہے میں پات کا استاد میں کاپر چیرا داو نشتگا سلام علیہ السلام مگو وجہ خیر اسی ماتا لوٹتا تو بے چکے میں وطیگا درآمدے نہ ڈنڈیگے نہ بلے کمالا نتکا دا میں گورا دست بستگان کے وقت شاہ منارا عزت و اجنامی دید منا یہ مردہ دا شہر جنگا ماں وشن ابا تو چوکاں کہ تو میں چوکے تو کمالانا بل وط جام مگو وجہ منا و مردہ بل لوٹتا من تہا نکبتگا مردہ من لوگا پریاد کو تا پدا ہم اتکا شپا یکرا نشتگا پدا مردہ من دستا گتا کشا کو تا اور تا دیوارا نہ دیتا وہاں پا تچگا ہو بڑ ڈولا اسی نہ تو میں کاتری گی تو میں چکے میں عزتا ایک کا کمالا مولا کمال انت کا میں مہمان میں معیار بیتا اور دس بندی کو تا کہ تو شہر مجام منگو خیر شوارا من قوضانی جوابات نکنا گوڑا میں دیوانا ننندہ اسی آیا خیر تو میں چکے ننندہ پروانے سے بلے مردہ میں گوڑا پریاد کو تا میں گوتوا درخواست کو تا تو شہر مجام گوڑا میں پاتکا وجہ میں شتگا منی سجے میتگا مردہ من دمبا بیتگا کیسے نا پدا میں اس کو رندہ کہ بیا دیوان ہم پرشتا مردم تو یک یک بیتگا میں وہ کمالان ملاقات ہما بیتا زانے دا اے ملکات کا وقت میں ابریات کا میں گوادرہ بیتگا کیسے آسن چاباری کو تے منیاں دوست سے مردمی کمالا رہے ہیں دوست سے مردمی بیتا کمالا یک شاد کا مشی لوگا منا حال آگے کہ کمالا رت کا
بیگاہ مصوب سرا شتم رو چارانے اصل منی دوست سے مرد میں اصل چاباری کو تب شب لچ پات دودھ کو گوادرا بہا کو چاباری گاری میتگا رشتگا سلام جان سلام جوڑی تیاری کو منگو میں اس کا مہمانی تھی گرات کا اسی مہمان ہو وجہ زی برچی بیگا آت کا مہمان ہم دمانی گرا بیتا مہمانا تہی جوس پتا او چونے شاعر گوادرا شہر شاعری کر گئے دور ہمیشہ کہ منگو مزارہ گوما نجتا نیت کا سیرہ ہمیں وقتا گشتی ہو موستا ملا تو میں وطی کے درآمد نئے بلے مردہ بزن گوادر بڑا ہے مردہ نام کشتا برابر ہے دا اوصل شاعری دور دا تا پلانی چوکتا مزارہ نجتا ایک ہوتا منترہ قصہ اور تگا او موستا اوشتی اوڑا ما روا شپا موستا شپا تو بیدار گشتی نا ما روا سنگ سوکا گران مولا دوشی پدا شتا ہوتی ملک کا منگو ہاں چو شر رے گانے ملاقات نبی تب او ای ملکہ ہاں ات کا بیتا کیسے نا مردمان دعوت داتا گوما حضرہ جوابی داتا اسی آیا پرمائے یا منا پرمائے کیسے اوڑا مردمان محپل کا سر کو تا جمعہ شپے دعوت بیتا نجد کی گوما من لوگا شتا ات کا استادی کو تا بلے یعنی گوما دیمی نبیتا باقی منو ہوت شاداد ڈال سرا کے استین 4 سر بیتگم دشت ڈال سرا یکی نام بیتا مراشا یکی نام بیتا میا اور کیسے نا دگے مردی انہی نام دلا شتگا 4 سر بیتگم یکی بیتا احمد اور یکی ہم دبیا بیتا اور نام شوتا نام دلا شوتا نام چارے سیر بیتگم گڑا ادا من سرودی پہلوان مراد بیتا آئیے سرودی کریم بش نام نے گبد کلاتو والے بیتا دزگی شپا ما جتا سیر شپا پدا شہران بیرو کتگی پدا دزگی شہران جنگا لگتا ماں پالا مرادا وشتا چشکا وشتی تو بلی چوکی ترکار نے تو گوشدار دیوان وط گندی مناہا علی اکبرہ میر علی اکبرہ لوٹا آئے تھا دیپ دیمیا پر زہر یعنی اسد گڑا سیر شپا مردہ ساز داشتگا تا سرایا مسترہ من سازانم پیچے بستر کو مردہ دیوان تابا ہند کو نا وشیڑا توچے وشتا کہ من کراچی والا شاہریہ وہ تا ساز کر لینا من تی احترام کو تا کماش واسطہ من پیتے نام گتا وہ کیسے نا من ساز داشتگا تو پات گٹا دا بنا سٹ کو من کو وجہ حبر مکا ہوں تو بلا مردمی ہے من چکیا گو تو بڑا ہولا کئی ساز گون تو منی ساز گو بنا تو کشی کش پرواہ نہیں میں یکی دا تا دو ہی بدے بلے حبر مکا اسی من طرح بغل چیرا کرا زورا پر دیتی نپس درنے میں کندگا لگتا منگو اصلی شہرہ زانے اشتا علی شہرہ کب تک دام چمکا من طرح ہرتی تکرا چو مثل ارزورا چست اشتاپا عدتا درائیں جواب اشتری ڈھونڈنے من نہیں دوتے نا بکار پر اتی زنڈیوں منی گنڈیا مچار نی منگو تو منی کسانیا مچار تو منا بغل چیرا جاگا دا نکن ہے باپ گڑا ساز کے چکتا پدا پیچی انگا بستری کو نو پیچے آورتے منگو ناکو مراد گشیا منگو سازا می آکم کشو کام اویشا میں تام برتا گڑا سرود کے میاشو بزا آئیے سرودا مہ پہننے پھر جالاز کو من شہریجا نی ساز نچکی منگو ناکو مراد مرد دلبانا نہیں شی طرح کارنی منی چارم گیگ بھی شہرہ پالا مرادا نی حقل کو شی ہوت گشیا گشی منا منی عمر 60 سالہ برزم ما شاعر دریائے دیتگم اس کو تے اول کے بردو شاعر شہر کوٹے بائدے تمورگا ای بکم تو دوسری شہرہ پدا جنگا ما اشتا پروانے باتی احترام کو تا ما ساز یا پیچی اوت کشے تو 2 کشے نیما ساز چکتا ہوتی سازا مہربانی کا برابر کنگو
आई सरूदिया बाहन को शु वजह दा कस गाती ले बना दा इधर सादा आर्ग जागे मन सरूदा मैं पेन्ने उसी उसका यल दकी हो रिया तई पे तो पीर के कार मनी पे तो माल बेता नंगार दारा मनी सरूदा तई ने सादा कस बराबर का निबिजन है मन हेचरो से नष्टगा अब वो शादा दरा साजिया उसी बिचा बारे पालवा सादा कस कुछ वजह नए मजाना मैं पेन्ने ना सरूद में हां मैंने कहा मैं पेन्ने को जगह सरूद दा फिर तो कब बेचारे चेक दे तो टोको टोको भी से सिम बंदिते गोका सीधी बड़ा पालो मरादा को शर बाबा मनी सरूद साजी मनी का मैं पे बिजी बिजने उसी मैं जनक नजाना उसी ही वो गप्पी ने तईगा मैं मनी तईगा मैं पेन्ने मनी का मैं पे तो जनक नजाने शरे वो मांगो तो जना जी शरे नाकू पालो मराद देमा ने शहर के चेस को बेचारा गोटे जो टालेगा श्रेष्ठ ना नुक्या बोला पास से पाला मरादा बस का सरूद दाश कुछ यहाँ नाकू छी भी उसी तो गार भी तो जाहिर का मतलब बे कपा दो सैरंदा जेरी की चेस को गोटा रबड़ भी मोर भी तब मुर्गी एक को उसी नबी बेवार साहबा गस्तगा ये मुकाबले भी तबर होता है और मैं यो का जाता शाब रोज को था दिगे या मैं पहले भी तब मनी होता है ये मोल्ला अहमद के गतरा गोबा वा सापा तीसरा वार भी तक वो दीवारा इसी सिर भी तक हम जता भले यानी दावती नबी तक शपे 4 बजे डलना से बारे को जा चिया तो मर्द में यको दो शहर परमाद बांगवा नबी घर बराबर नया यानी दीवान मगो वो तो ओछा बजल मा तो दशहर जने द माहूश को वो तो राहा शो ये दो मुकाबल वजह मैं वो ओते बितगा पूरा ओता मनने का दगबले ज्यादा तवज्जो रदा था बित यानी मैं मुल्का बितगा तरतगा मानो बशामा से मुलाकात को तब अवल मुलाकात में बितर रंदानी कहिरडा मीर दाद करी मीर जला अलाने कोदा कसे मीर बहरा में शानी सीरी बिता हन सीर शपा बशामा वा नादेन तब योका जतब इसको तेदा पदा दुमी सीर बिता तमका युवती गुहार रत कसी चौक सीर बिता बशाब है हम सीर शपा वा पेंता योका जतब और यह जगह मैं पली बिता मचाता बीर जरीन पार्टी है इदा हम वापे तक बड़े बशामा को मन दीवाना नयत का मर्दा लौटता उसी वजह नबी जोरे जोरिया गेशे पाए दबे बेइज्जतिया बराती नकंगो मन दीवाना नयत का रोच मरचीगा यानी मजार कसो महलो और त मजारो गोडे में क्वादरा गोमा दीबी ने भी तब्बे ओ अन्य गो तो गप्पी गोशम पदाइशिया रद्द को दीवारा परवाने मजारा मामे वदी ग्वादरा था मजारा यक अर्जुआ को गप्पे जतगा के अर्जुआ मना गोश के वजह मंगो हाँ उसी ब्याह के मजार नोखे गप्पे जनगे मजार इब्राहिम मंगो चे गप्पे वजह उसी गप्पे शिक मजार मन करा वश्ता बलूची जहरी असला सिया बल्कि सियो पंचम भले सी यानी मजबूत तो मंगो हाउ गुशिया मंगो तो शारती गोराएं गुशिया और हमें वक्त के नियत का मैं पला हमें वह मौसम वक्त हमारी कर रहा है मंगो तो वक्त रहा है पता सलाम का मन नामा बेगर भगो तो ये गप जता गुड़ा तो मां ब्याया शामना पेशदार है बल्कि मां नैश कुतगा उस्ताद पैद मोहम्मद नजतगा रमिया नजतगा बल्कि तई गोराया चेहरे चीज़ा गुड़ा मां काया तो कम के बना गोशदार आए नश मां याद करे जने ने गुंदी हुआ ना मन सलामा ने बेदे बना उसती शहर रे अर्जुआ को शहर रे पता यार उसे अर्जु मंदी बाजारा मगो हाँ अर्जु गुशी कंदगा लग गए गुशी वजह गुश्ती मां अच्छी गप्पी जाता बलोचो नजारा तो जाने चीज नहीं बलोचो आज गप्पी करे आवा यकीन न करना मां उठी दप वशिया वश्ता मगो बोशी दप वशिया मां मगवश बांध तरह की कंदित पे इसको तेरे दप वशी गप नया ये बलाहे गप में तो न समझगा है
وہ یہ گپ ماں کیسے نہ وجہ گلزار گچکیا رہا گوشتا کہ یعنی یہ مردہ چو گوشتا بلے یہ گپ پالسا یقین مکنا یہ غلط تین گپ پہ جانا نا نی آیا نہ جانا چھ سمجھتا چھ نہ سمجھتا آیا رہا معلوم کتا کہ یعنی یہ گپ پہ وقت گو تو جتا یہ گپا قبول مکنتا اجبر کیسے انچو زیری نیستے کسا نہ